نن په دې موضوعات باندې اشتمال کې خبرې کوو چې ایمیجز څه شی دي او لیست څنګه کولای شو خپل ویب سټ باندې ایمیجز راوړو، عکسونه څنګه راوړل شو، لکه څنګه چې تاسو مایکروسافټ ورډ کې راوړل. همدارنګه لیست څنګه کولای شو لیست جوړ کو، لکه څنګه چې تاسو مایکروسافټ ورډ کې الته کې نمبرز ورته کې خودل یا بولټس یا همدارنګه تاسو الته کې A B C یا رومنز عادت همغه شان تاسو دلته کې هم کولای شئ. اول راځو ایمیجز ته. images څه شی دي او څنګه کولای شو images موږ ایډ کو. The img tag define an img an HTML page and does not have closing tag. img tag د کله چې تاسو غواړئ چې ویب سټ باندې images راوړئ، نو د images د راوړلو لپاره موږ img په نوم باندې یو ټاګ دی دغه موږ استفاده کوو. نو چې دغه ټاګ چې د img به ولیکي بس او دا بیرته کلوزینګ ټاګ نه لري. img ټاګ چې دی یوازې لکه څنګه چې brhr کلوزینګ ټاګ نه درلوده، همدغه شانتي زموږ سره img ټاګ هم کلوز ټاګ زموږ سره نه لري. بل دلته وای img ټاګ سیده د کې زموږ سره دوه اټریبیوټس موجود دي، یو چې زموږ سره src ده او بل زموږ سره alt ده. src क्या असता از سورس گرفته شده که سورس منبع میگه و alt क्या असता از الटरनेटिव گرفته شده. src یعنی ایمیج میخواین د ویب سایت آورده شوه یا د ویب سایت میارین و ایمیج د کجا هسته. ایمیج که میارین خو img تگ نوشته میکنیم، خلاص مثلا پاراگراف نوشته میکنیم، پی نوشته میکنیم، هیدینگ نوشته میکنیم، مثلا h1 یا 2 اینا به هیدینگ که میاریم این هیدینگ ها رو نوشته میکنیم. همون رقم ایمیج که میاریم، ایمیج د ویب سایت اگر میاریم باز img نوشته میکنیم. باز img که هست دو اتریبیوت داره که یکیش src هست و دیگه alt هست که src که هست این مخبب سورس هست، از سورس گرفته شده. یعنی ایمیجش که میخواین که د ویب سایت آورده شوه او ایمیج کجا است، پاتش د کجاست، د کجا استور است، د کدام درایو است، د کدام فولدر است، یا آنلاین میخواین د ویب سایت د کامپیوتر نیستم آنلاین از اینترنت یا از فیسبوک یا از دیگه جای میخواین اورا بیارین دانلود نمیکنین اما اورا میخواین که د ویب سایت دا ایڈ کنین. و alt که است alt اتریبیوت یا الटरनेटिव اتریبیوت که است ای اگر ایمیج دیلیت شوه، مثلا تو ایمیج د کامپیوتر نیست، ایمیج از اینترنت گرفتی، آنلاین ایمیج را گرفتی از گوگل مثلا و از کدام ویب سایت، مثلا یک ویب سایت به نام ABC و دو یک ایمیج بود و تو د ویب سایت استفاده کردی. اگر او ایمیج او نفر دیلیت کنه باز د ویب سایت از تو شو نمیشه، نه باز شو نمیشه، باز ما د alt اتریبیوت نوشته میکنیم که ایمیج از چی است. اگر او ایمیج دیلیت شوه باز هر چیزی که د alt نوشته باشه باز او شو میشه وجه ایمیج. و سینتکسش این رقم است که img نوشته میشه، img که نوشته کردیم باز دیگه src و src که از url ایمیج د کجا است. اگر د آنلاین نمیاری از کامپیوتر هم براوز کرده میتونید، از کامپیوتر هم گرفته میتونید. و د alt که است دیگه الटरनेट टेक्स्ट نوشته میکنیم، یعنی टेक्स्ट نوشته میکنیم اگر ایمیج دیلیت شد یا ایمیج نبود یا ایمیج نیم ما غلط کردیم یا ایمیج د کامپیوتر است، مثلا د یک فولدر است و او فولدر را باز ما دیلیت کردیم یا فولدر را رینیم کردیم باز ایمیج که است کار نمیکنه، ایمیج کار نمیکنه، ایمیج نمیآید باز جای خالی میمونه. به خاطر ما د alt که است دیگه یک چیز ایڈ میکنیم टेक्स्ट، اگر ایمیج دیلیت شد بجای ایمیج این टेक्स्ट باید چی شوه شو شوه. سر میایم دیگه نوتپد کنترل ان و ایره کمی زوم میکنیم، دیگه تاگ html رو اوپن میکنیم و تاگ html که است ایره ما پس کلوز میکنیم و تاگ هید رو اوپن میکنیم و تاگ هید رو پس کلوز میکنیم این و تاگ بادی پس کلوز میکنیم. این کد رو میفهمین که پیش خواندیم این استراکچرش است، یک چیز نوشته کنیم باید امور رقم نوشته شوه و دیگه که است بادی است و داخلی بادی آره ایمیج باید د ویب سایت شو شوه، نه و بادی تاگ رو ما گفته بودیم هر چیزی که میخواین که د ویب سایت دیسپلی شوه شو شوه و ما داخلی بادی نوشته میکنیم. और मैं देखिए नष्टा में करें img tag img क्या असता मुखब्बत पे इमेज असता देखिए img गिरफ्ती वही tag क्या असता ओपन मेशा वापस क्लोज ना मेशा बस दाखिली tag देखिए src नष्टा में करें src मुखब्बत पे सोर्स असता इमेज की म्यारिन ओ इमेज द कुजा असता आली देट स्मत बाय एड्रेस एंटर शवा मैं पेज र कंट्रोल एस में करें व इरा सेव में करें दर ड्राइव डी व देखिए हम drive D web development D HTML
html sorry html ला पुन्हा मी फोल्डर असता व दे डबल क्लिक میکنیم आणि त्याच्या नष्ट میکنیم dash.html Ali mem pas da next ma deja ali image ki mearin image ham yak format doshta me basha extension ishne mislima ki file html rake jor me karim do jana ishta me karim .html amu raqam css javascript ke asna raqam extension dara word amu raqam extension dara ali image ki mearin image ham bayad extension bayad doshta basha deja mega extension ke asta deja ini extension asta که هر بروزر سپورت است و کار میکنه که اینیم چی است این اکستنشن است که ABNG است GIP است ICO است JPG است PNG است و SVG است دیگه هم زیاد است بسیار زیاد است اما ای که است هر بروزر سپورت است و کار میکنه و PNG که است مخفف animated portable network graphics است که extensionش اگر این ایمیج میاریم اگر extensionش اینی چیز باشه باز .apng نوشته میکنیم اما رقم دیگهش هم extensionش در قسمت نوشته شده اگر gip باشه باز .gip نوشته میکنیم ico باشه باز .ico و .cur هم نوشته میشه jpg که است شارت jpg رم نوشته کده میتونین یا jpeg نوشته کده میتونین و دیگه extensionش هم همون رقم این extensionش است بزیرا ریड کنین صحیح ولی میم یک ایمیج را میاریم پس میم اول میم یک ایمیج را باید داشته باشیم ایمیج میم دسکتاپ و دسکتاپ دیجا دسکتاپ و دیجا فوتو یک ایمیج را ما کافی میکنیم مثلا این ایمیج را کافی کردیم یا این ایمیج را کافی میکنیم این دو ایمیج را کافی کردیم کنترل سی میم در درایو دی و در درایو دی که است ویب و دیجا هم html در هر فولدر که کار میکنین دمو فولدر باید استور شوه خوب است از دیگه جا هم آورده میکنین اما خوبی است در هر فولدر که کار میکنین دمو فولدر ایمیجا باشه خوب است یا در این قسمت دیجا یک فولدر دیگه جور کو داخل و ایمیجا را دو استور کو حالا ایمیج که میاریم نام ایمیج باید یاد داشته باشین نام ایمیج چی است نام ایمیج را ما دیجا از کیبورد F2 را پرس میکنیم اینی نام ایمیج را این رقم کافی میکنیم کنترل سی اکستنشنش که است PNG است اگر معلوم نباشه که اکستنشنش چی است رایت کلیک کنین پراپرتیز و دیجا دیتیلز بیاین د جنرال دیجا برات میگه کی چی است PNG است ایرا ما کلوز میکنیم و این نامش و این هم PNG میم دیجا ایرا پیست میکنیم میره پیست کردیم پیج را کنترل اس میکنیم و میم ایرا D06 که است دی ما دبل کلیک میکنیم ایمیج علی میاد ایمیج آمد اگر این یک ایمیج خونی شد اگر ایمیج دیگه این ایمیج را میاریم از کیبورد F2 را پرس میکنیم و ایرا سلکت انتخاب میکنیم کاپی میم در قسمت و ایرا این ایمیج را میاریم ایمیج که میاریم تاگ IMG نوشته میکنیم باز دیجا SRC مساوی باز دبل کوت و دیجا هم نام ایمیج دیجا باید پیست شد پیج را کنترل اس میکنیم میم ایرا ریفرش میکنیم ایرا که ریفرش کنیم ایمیج بسیار کلان است ایمیج خورد بود و علی میم کلان است ما میگم می باید خورد شود اگر پیج را اسکرول کنیم ایمیج میبینیم بسیار کلان است ایمیج رقمی خورد میشه و میم دیجا میگم اینی ایمیج سایز است ایمیج باید سایز داده شود وید و هایت داده شود تاکه ایمیج صحیح منظم نشان داده شود بسیار کلان است مکمل امو پیج چی داکومنت را گرفته ایرا داکومنت میگه این کیاس مکمل ایرا داکومنت میگه مکمل داکومنت را گرفته ما میگم که سایز ما وید و هایت بر سیت میکنیم دیجا میگه you can use the style attribute to specify the width and height for image یا style attribute رو ما پیش خوانده بودیم style attribute نوشته میکنیم و داخل style attribute width و height برش سیت میکنیم این رقم اول img باز دیجا src نام ایمیج هر چیز کی باشه باز alt attribute هر چیز کی نوشته کردین اگر این ایمیج دیلیت شد بازی شو میشه و style width و height اول width و height را سیت میکنیم باز alt هم برات میگم دیجا ما style نوشته میکنیم style مساوی دبل کوت و دیجا نوشته میکنیم که width باشه دیجا میگم که width باشه 200 پیکسل پیج را کنترل اس میکنیم و ایرام ریفرش میکنیم میبینین ایمیج خورد شد
الايمج که است تنها ایرا ودش تنها سیت کردیم دیجم نوشته میکنیم ستایل مساوی دبل کوت و دیجم نوشته میکنیم که ودش باشه ایمیج ودش باشه 300 پیکسل. این دیگر هم 300 میگیم اردویش 300 کنترل اس این ریپریش میکنیم این اردویش 300 شد. حالی هایتش که است هایت برش سیت میکنیم دیجم میگیم که هایتش باشه هایتش هم 300 باشه کنترل اس این ریپریش میکنیم این هایتش هم 300 شد. این دیگهش هم هایتش اگر 300 میکنیم دیجم نوشته کنیم که هایتش 300 کنترل اس این ریپریش میکنیم این همون 300 است 300 در دویش آمد. این بود ایمیج سایز. یک خوینی رقم میشه که ستایل نوشته میکنیم داخل ستایل و دیجا ویدو هایت نوشته کنیم و این رقم هم نوشته کده میتونین که دایرکت دیجا نوشته کنیم ویدو هایت لایک دیس دیجا ما نوشته میکنیم که ویدو هایت دایرکت نوشته میکنیم هیچ ستایل را نوشته نمیکنیم این ستایل را ما پاک میکنیم ستایل ما پاک ستایل می هیڅ ونه لیکه سمپل زرازم او دلته می بدی طریقې سره دسی ولیکه یعنی ستایل کچری تاسو ونه لیکي بیا هم تاسو کولای شئ هیڅ مشکل نشته تاسو سره او کوډ مطلب بیا هم کار کوي که دا ریفریش کوم ګورئ هیڅ کوم چینجز بده کې را نغله هم چینجز راغله زه ګورم چې مشکل شه دی ګورئ اول دلته کې مونږ سره ما وید ولیکو وید زمونږ سره دومره پکسل وي وید دومره شو او هایټ زمونږ سره دومره غلطي چې څوک به وایي کامه خب باید نه دی قسمت اگر کامه نباشم خیر است کامه دوج ضروری نیست دینی قسمت مشکل است مشکل دینی جاسته فاصله دیجا فاصله بتم دلته فاصله نه سپیس مشکل نه دی سپیس مشکل نه دی دلته باید شی ولیکل شي مساوي صحیح ده دلته باید مساوي کله چې تاسو په سټایل اټریبیوټ کې کار کوئ التبا دغه ډبل ډاټ اچوي اما کله چې ځان ته سټایل کوي اگر جدا سټایل نوشته میکنیم ویدیو هایت یا هر چیز کی باشه اگر جدا باشه باز این رقم باید مساوی داده شه پیج را کنترل اس میکنیم این را یک دفعه ریفرش میکنیم میبینیم این کار کرد صحیح است یعنی اگر جدا کار میکنین باز مساوی اگر سټایل اټریبیوټ کار میکنین باز دیجا باید دبل دات باید این رقم باشه پیج را کنترل اس میکنیم این هم رقم نشان میده. خب دیگر میم دیجا فلوتینگ را فلوتینگ به ایمان فلوت که است دو ویلیو داره یکیش لیفت است و دیگرش رایت است حالا ایمیج هر جایی که موو میکنین هر جایی که میبرین برده میتاین خب مخکې دې چې فلوټ وایم دلته زه راځم ال ټي اټریبیوټ ته تر څو چې دا پاتې نشي ال ټي اټریبیوټ پرس کا دلته ال ټي اټریبیوټ کار څه شری دیږي کې ځلی کما ال ټي اټریبیوټ مساوي ډبل کوټ زه اوس د پردا خالی پرې دما نام ایمیج را غلط نوشته کړم نام ایمیج غلط شد صحیح است نام نیم ایمیج کیا است وکتور 23 شد دات پی ان جی این کنترل اس میں میرا ریفریش میکنیم ایمیج کیا است جاش خالی مانده و میبینین ایمیج دیجا یا چی معلوم میشه که ایمیج دیلیت شده یعنی ایمیج نیست ما میگیم ایمیج کی دیلیت شوه این رقم است اگر ایمیج ما آنلاین هم اگر بیاریم اگر از کدام وبسایت بگیریم اگر وہ ایمیج از وبسایت دیلیت شوه باز این رقم میاد یا هکر مثلا میاد و وبسایت میاد و ایمیج دیلیت میکنه ایمیج ریموو میکنه اگر ایمیج ریموو شوه دیلیت شوه باز چیز شو نمیشه بو خاطر ما میم دیجا ال تی اټریبیوټ دیجا هر چیز کی نوشته میکنین او د وبسایت چی میشه شو میشه ما دیجا نوشته کردیم که ایمیج کی است از ادمن است یعنی دیجا شو میشه این ایمیج کی دیلیت شده ای از ادمن این وبسایت کی است اینی است یا هر چیزی که دیجا نوشته میکنین آیا اگر نام ایمیج صحیح باشه پیج را کنترل اس میکنیم باز ادمن شو نمیشه این ریفرش میکنیم این شو نمیشه اگر ایمیج نیم غلط باشه یا ایمیج دیلیت شوه یعنی هر مشکل که بیاید یو آر ال باز ایمیج که است شو نمیشه که شو نمیشه باز هر چیزی که ال تی اټریبیوټ باشه بازو بریماش میآید. خب حالا میایم د فلوتینگ این فلوتینگ که است دو ویلیو داره که لیفت تو رایت است و ایمیج را اگر موو میکنین بای دیفالت لیفت است اگر این بر رایت میبرین باز برش میگین که فلوتش چی کو فلوتش رایت کو باز بر رایت میره دیجا میگه که فلوتینگ که است این رقم ام جی نوشته کردیم SRC همون سورس یعنی نام ایمیج و د ALT دیجا ALT تکست باید اضافه شوه و دیجا میگم که ستایل و داخل ستایل نوشته کردیم که فلوت رایت وقتی که فلوت رایت نوشته کردین ایمیج که است بر رایت میره و وید هایت رو میفهمین و یا این رقم هم نوشته کرده میتونین که دیجا دایرکت نوشته کردین که ستایل فلوتش لیفت اما لیفت خب بای دیفالت است اگر لیفت نوشته کنین یا نوشته نکنین کدام چنجز
نه مې آیا صحیح ته کوم چینجز نه راځي. ګور که دلته زه راشم او دلته زه اوکې دا مې دې ځای نه کنټرول ایکس کړل، دلته مې سټایل اوپن کړ مساوي ډبل کوټ او دلته مې دا کنټرول وی کړل، خو دلته بیا چې کله تاسو سټایل کې اخلي دا باید بیا ډبل ډاټ واخلئ. صحیح ده او فرق نه کوي که تاسو اول فلوٹ में गिरीन باز ویت में गिरीन باز هایت فرق نه میکنه. اگر اول او اخیر او مخکې وروسته شي کوم فرق نه راځي. مثلا اگر دیجه ما فلوट اگر اخیر में गिरीन فلوट و دیجه ډبل ډاټ و دیجه نوشته میکنیم رایت. اگر د اخیر باشه د اول باشه د مابین فرق نه میکنه. میبینین ایمیج क्या असतं द राईट ड्राफ्ट و ای क्या असतं डिफॉल्ट लेफ्ट است. اگر ایره लेफ्ट نوشته کنیم اگر لیفت نوشته کنین یا نوشته نکنین بای دیفالت ایده لیفت است. میبینین اما ایمیج ایره ما دویمی آورده بودیم، این ایمیج را ما دوم آورده بودیم، اول اینی بود، این ایمیج اول بود اما لیفت که نوشته کردیم این لیفت که سیده اینی قسمت آمد. ای به او خاطر دیجه میگه که این ایمیج تبالی ویدو هایت بای فلوت سیت نشده که باید کجا بیاید، اما به که لیفت گفتیم جایش لیفت همی است و ایمیج در قسمت. اگر به لیفت نوشته کنیم اگر به این لیفت نوشته شود باز اول حق از کی میشه؟ هر از ادمن یا هر ایمیجی که اول آمده باشه، نه این ایمیج ادمنش که است ILT، یعنی هر ایمیج اولیش که آمده باشه حق اول امو است. یعنی اگر هر دویش فلوت سیم باشه پیج را کنترل اس میکنیم یک دفعه میبینیم که است امو رقم، یعنی این امو رقم است. صحیح است اولیت به امو داده میشه هر یک که اول باشه و اگر این رایت نوشته کنیم ای با رایت میره کنترل اس ایره ریفرش میکنیم این ای با رایت میاد. ولی ما میگم که این ایمیج یک ایمیج را ریموو میکنیم این ایمیج ها زیر باز بیارم استفاده کردم میتونیم اما بازی رو پسند CSS باز میایم. صحیح است. اگر تو میگی یک بیار را لیدی قسمتی یوز کو و اینی که است اینی فلوت چیزا رو ریموو میکنیم. یا هم دیسپلی که است دیسپلی برش بلاک بگو ما دیسپلی را باز دو CSS میخوانیم. دیسپلی کارش است که الیمنتس ایرا ایمیج که است ایمیج را inline element میگه. inline element او element های است وقتی که element را ما یعنی ما دو داخل چیز نوشته که مثلا ایمیج که است در یک لاین میاره اگر چیزی که باشه در یک لاین میاره او که جای نیست صحیح است در لاین بعدی میاد مثلا دیگه جای نیست پایین میشه اما اگر کم باشه او در یک لاین میاد inline element را میگه. باز در دیسپلی که است دیسپلی کارش اینی است اگر یک element در inline باشه او را ما بلاک تبدیل میکنیم. بلاک به این معنی که زیریه که دیگه اینی رقمی بیاید که حالی که معلوم میشه این بلاک است. حالی او را کار نمیکنیم که کنفیوز نشوین او را باز پسند میخوانیم که دیسپلی که است اگر الیمنت هایی که اینلاین باشه او را به بلاک تبدیل میکنه اگر بلاک باشه او را باز به اینلاین تبدیل میکنه. صحیح ده اوس د پر صرف تاسو بریک زده کې بس دا بریک اوس د پر صحیح ده. صحیح ده بیا ډسپلی باندې بیا وروسته خبرې کوم. ښه زه دغه یو ایمیج ډیلیټ کوم دا مې نه دی فکر او دا مې لري زه وایم اول دیزی کې ما سره دیو پاراګراف دی چې پاراګراف بیا یا این ایمیج به مجھے صحیح است یا صحیح است و دې قسمت یک پاراګراف باید شو شو /p نه سنټر نشته دی کې فلوټ سنټر نه لري البته بیا موږ مارجن پډینګ استفاده کوو. مارجن پډینګ مونږ نه دی ویل چې مارجن پډینګ ته ورسېدلو کار وکم دا صحیح البته کولای شو موږ مارجن پډینګ یوز کوو. خزل تر اغلم ګورو دا لیکل مې دلته پیسټ کړل کنټرول اس او دلته راغلم دا مې ریفریش دا لیکل ما سره دا پاراګراف زما سره لاندې راغی دا لیکل به زه لایک نور اضافه کوم کنټرول وی کنټرول اس دا به زه ریفریش کوم دا لیکل ما سره لګ ډیر شو یو بل دوه درې مې نور اضافه کړل دا لیکل ما سره دومره ډیر راغله زه هم دا لیکل د ټول ما سره په دې ځبان شو یو ګوره لکه څنګه تاسو سوال وکړو تاسو سوال تر اعظم چې ګوره یو خو دې ځکه چې تاسو یو ټیکس الاین دی ټیکس الاین ګوري چې ټیکس الاین د مت سنټر ته راوړي کنه یو ټیکس الاین دی بل ټیکس الاین باندې د ایمیج سنټر ته رانه شي ګور رانه غي به دغه د فارمونګه یو بل څه استفاده کوو مارجن یو مارجن دی یو پډینګ دی کار کوم یو کراو رسید به عملته وای صحیح ده مارجن پډینګ چې دی بیا ماغه ویلي بیا په واسطه باندې تاسو کولای شئ چې تاسو د خطه بر هر چیرته وډلای شئ صحیح ده تاسو ورته چې د لیفت نه د سمره دی خاطر راشي یا تاسو ورته مارجن اټوم ویل شي کله چې مارجن اټو لیکي پک سنټر ته راځي
اوس هم رانغی مارجن آټو باندې دا ایمیج باید سنټر ته راشي. ګورو چې دې ځای کې مونږ ورته اوکې سند شته. زه راځم دې ځای کې ورته لیکم چې مارجن دی له لیفټ نه راشي. لیفټ نه سپیس واخله. مساوي مې لګولې وه دلته مساوي مې لګولې وه نه صحیح دی نه همداسې دی آټو راځي همداسې صحیح ده. خو که داسې کار نه کوي بیا صحیح تاسو ته لیفټ ولیکئ صحیح ده. دا کار کوي اما دلته کې اوس په انلاین کې کار نه کوي. دا مارجن آټو کار کوي. مارجن آټو کار دا دی چې دا سنټر ته راوړي. ښه که دلته 400 پکسل ورته ولیکم کنټرول ایس و دا اوس ما سره لږ دی خوا راغی. همدغه شان تاسو سیټ کولی شئ. اوس دپاره زه دا اګنور کوم په دې باندې پوه نه شئ خبر نه ده. دا بیا پسان ایره میخوانیم صحیح است. ایره ما پس این رقم میکنیم. خب این تکست که است به پاراگراف دیجا میایم دی پاراگراف نوشته میکنیم style مساوی डबल कोट و دیجا برش میگم که این ایمیج تکست که است اپلودش رایت کو کنترل اس ایره ریفرش میکنیم و این در رایت نرفت. और ये किधर राइट ना रफ मैं इन टेक्स्ट क्या इन इमेज क्या आस्ता वो इमेज में हम कि तू लेफ्ट शो प्लॉट लेफ्ट नहीं वो चिन्ह ना में मुश्किल नहीं इसता दल्त ना दल्त استغنشتا زه راځم دا ټیکس دا پاراګراف باید لیفټ ته یوسو لیفټ ته اول دلته نه دی د ایمیج د دې ځای کې زه راځم دلته زه ورته یم سټایل دلته زه ورته یم د ایمیج ته وید ورک د ټیکس ته وید سیټ کوم به پاراگراف وید سیټ میکنیم اول دیجا نوشته میکنیم که پی به پاراگراف وید سیټ میکنیم دیجا نوشته میکنیم که ویدش باشه 300 پکسل و هایتش میمانیم و دیگه بهش میگم که فلوتش رایت کنترل اس ریفرش این تکست اینجا شو میشه स्टाइल टैग ओपन میکنیم این غلطی کردیم شما هم نمیگین स्टाइल टैग ओपन میشه स्टाइल टैग فاست क्लोज میشه कंट्रोल एस इमेज क्या असता टेक्स्ट फिर हम कमेंट میکنیم بس कंट्रोल Z و ایرا ویدش ایرا میگم که وید است تو 700 شوا 900 برش میگم که 900 شوا یعنی टेक्स्ट این رقم پیکس هم ایمیج و این طرف هم टेक्स्टش بس دپلود که است یگان مشکلات می آیا مثلا مشکلات چی است اگر ما این ایمیج رقم سیٹ کردیم اگر ما فاین مثلا یک چیز را دیگر ایڈ میکنیم مثلا دیجا ما h1 نوشته کردیم و دا h1/h1 را پس کلوز کردیم و دیجا مثلا ما نوشته میکنیم که what is computer حالی خوب شاید مشکل جور نشوه اما باز یگان وقت مشکل جور میشه کنترل اس ایره ریفرش میکنیم یعنی میبینین این یک مشکل جور شد که what is computer که است دی طرف آمد باز بایی که است ما پلکس و گرید را یوز میکنیم دا سیسس که است با پلکس گرید را استفاده میکنیم یا یک ویلی بھی دیگه هم پلوت داره بنامی کلیر که کلیر که است دو جو برش میگم اگر اینی رقم یک مشکل از طرف یا لیفت رایت آمده ما برش میگم که مشکل که است از طرف رایت مشکل را حل کو یا از طرف اگر دا لیفت باشه برش میگم که لیفت حل کو اما اگر ما نمیفهم که مشکل از لیفت میں یا رایت میں بس برش میگم که both سایت اینی مشکل را حل کو هم از لیفت هم رایت اما ای گفار علی اگنور کنین تنا اینی فلوت را اگر ایمیج را مثلا از موو میکنین یعنی اگر با لیفت میارین فلوت لیفت اگر نوشته کنین با لیفت میآیا اگر رایت نوشته کنین با رایت میره و دیگه که است لیست است علی لیست چی رقم کرییت میشه لیست چی رقم جور میشه و لیست چی است لیست که است ما دونه و لیست داریم اینی لیست که است یک آردر لیست است که شما دا ورد هم خواندین و یک که است ان آردر لیست است
فرقش چی هستا ایرا چرا orderless میگه و اون طرف کی هستا اینی کی هستا ایرا چرا n orderless میگه دیجا میگه the difference between orderless and orderless is that an orderless will have its item ordered by number. Orderless क्या है? इरा orderless बहु खातिर बर्श मेगा की क्या है? by default ये के order शुदा ब numbers order शुदा व नंबरा की दस्ता वाशा इरा मेगा orderless यानी orderless दास्ता कि by default क्या है? number द्वारा व देजे मेगा व n orderless क्या है? ये क्या है? bullet इनी bullets द्वारा ये क्या है? इले bullets मेगा एक बोल्ड असता व एक बुलेट असता बुलेट इनी चीजा क्या असता अगर माइक्रोसॉफ्ट वर्ड ओपन करें इनी देजे माइक्रोसॉफ्ट वर्ड मायरा दारेम यानी देजे क्या असता इनी रे बुलेट्स मेगा इनी बुलेट हा असता हर बुलेट की मेरिन इनी रे बुलेट्स मेगा वही क्या असता इन नंबर्स इधर नंबर आ में है अगर इनी भाषा या ये हर एक की भाषा इन नंबर्स असता इनी रे नंबर्स मेगा या सॉरी इनी नंबर्स नहीं सही रहा एबीसी नहीं है वही इनी रे क्या असता इरा ऑर्डरलेस मेगा ई नंबर्स असता वही बीसी वही रोमन्स आदत असता सही वही नहीं इरा ऑर्डरलेस मेगा वही क्या असता ये ना अनऑर्डरलेस मेगा पर किस ऑर्डरलेस व अनऑर्डरलेस हमें असता कि ऑर्डरलेस था क्या असता बाय डिफॉल्ट नंबरात में भाषा व अनऑर्डरलेस क्या असता बाय डिफॉल्ट बुलेट्स दस्ता में भाषा व दिगे क्या असता दे जमेगा के तना नंबर व बुलेट्स ना में गिरा शुमा में तन के मेजर सेट करें या हम लिंक सेट करें मिसलिनी वार इनी इमेज ची क्या असता इनी लिस्ट असता एंकर टैग्स इनी लिस्ट क्या सेट में करें मां के होम क्लिक में करें होम में आया अगर द कांटेक्ट क्लिक में करें कांटेक्ट फॉर्म में आया ये ची असता इनी क्या असता ये हमू लिस्ट असता मास कीबोर्ड कंट्रोल यू प्रेस में करें अरे लिस्ट के खानदिम बाजीर में फमिन इरे कम जूम में करें व इरा हम स्क्रॉल में करें मैंने देख किस्मत में भी नहीं इन लिस्ट असता यूएल के नविश्ता शुद्ध यू मींस एन ऑर्डरलेस गिरी तीन ये चीज़ आरा बस लिस्ट के खाने वजीरा में फामे वजी लिंक शुद्ध ये कि लिंक ची रकम में लिंक की शमाल में खाने यानी दे जमे के किनी नम द स्लाइड ओके स्लाइड बुत यानी ये क्लास यानी द लिस्टा क्या असता हम लिंक राइट कदम इतानिन व हम इमेजर राइट कदम इतानिन लिंक बयान माना मसल मा अगर दे या लिस्टास मा द कंप्यूटर क्लिक में करी मार बा कंप्यूटर में बरा व लिंक्स इमेजेस बे माना बजे या दूसरी क्या दे जमा इमेजर में यारी अव्वल में इन बा ऑर्डरलेस क्या असता या दूसरी इनी रकम नंबर्स में गिरा अगर दे जब हम दे वीएस कोड व कंट्रोल सी वदे जब हम कंट्रोल है निरा कंट्रोल वी के दी वही कोड रहा हम पॉक में करें पेज कंट्रोल एस में करें इधर pipe.html से इसका new.pipe.html सेव करें html टर वदे जा अवल क्या था ऑर्डरलेस था नहीं ऑर्डरलेस क्या था ये ol क्या था ol रिप्रेजेंट में शा o means order व l means list वदे जो नेक्स्ट में करें ol वही बाईपास क्लोज ई स्टार्टेड शुद्ध वही हम एंडिश वदे दाखिल आले आइटम्स में यारी की लिस्ट बाय चीची बाय दस्ता वाशा दे जो बाजी क्या li नेक्स्ट में शा li means list वदे जो हम li रपास क्लोज में करें वदे दाखिल नेक्स्ट में करें आइटम 1 व इरमा कॉफी में करें कंट्रोल सी पेस्ट इरम दे किस्म दे जा फेस दे जो बच में की आइटम 2 आस्ता ये आइटम 4 1 2 3 4 पेज रा कंट्रोल एस में करें व newport.html बुत डबल क्लिक करें मैं भी इनी बाय डिफॉल्ट क्या आस्ता नंबर्स में है वही नंबर्स चेंज हमेशा मसलन नहीं रमा चेंज में कर मामे की नंबर्स बायत नबाशा आज एबीसी शुरू शा या रोमन्स आदत बायत बाशा इरा हम चेंज कदा मेतने वदी जेनी तौरे पे शास्ता दे जमेगा ऑर्डरलेस क्या आस्ता स्टार्ट बा ओएल में शा व पास व स्टार्ट ओएल में शा व एंडिश क्या आस्ता ब स्लैश ओएल आस्ता व हर आइटम के दाखिल में आया li बायत नविश्ता शा li मींस लिस्ट वदे जमेगा बाय डिफॉल्ट क्या आस्ता बाय डिफॉल्ट ई लिस्ट नंबर दस्ता में भाषा व इनी एक मिसाल शास्ता कि ओएल नविश्ता में करीन बहुत दाखिलिश आइटम रास्ता मसलन कॉपी टी में नविश्ता शुदा वही हम इनी रकम शो में शा
میبینید اینجا 1 2 3 این رقم آمد و کپی تی ملک این رقم میآید. حالا ما این را چنج میکنیم، ما این نمبرها را نمیخوایم، ما میگیم بجای نمبرها ABC باشه، ABC خرد کلان باشه یا رومنز عدد باشه، یا هم ما میگم کینی نمبر ما میگم که از 10 باید شروع شوه یا از 20 شروع شوه یا از 50 باید شروع شوه، اما این رقم ما نمیگم. و این قسمت هستا دیگه میگه که اینین است که تایپایش که هستا اگر یک نوشته کردین یک بای دیفالت هستا دیگه بازی را ریٹ کنین دیگه میگه the list item will be numbered with numbers، یعنی اگر نمبر نوشته کنین یا نوشته نکنین نمبرز هستا، اگر ون ما نوشته کنیم نمبر نم یا نمبر، مثلا در این قسمت دیگه نوشته میکنیم تایپ مساوی دبل کوت دیگه نوشته کنین نمبر نوشته کنین یا یک نوشته میکنین اردویش یک گپ هستا، اگر این خوینی است دیگه ریفرش کنیم کدام چنجز نمیاد، یا دیگه بجای نمبر دیگه ما نوشته میکنیم یک پیج را کنترل اس میکنیم این ریفرش میکنیم این چنجز نمیاد، یعنی اگر نمبر نوشته میکنین و یا یک نوشته کنین اردویش یک گپ است و اگر نوشته کردین به این معنی که باز اپر کیس क्या असता द अपर केस अमुलेटर क्या असते यानी ए बी सी कलानिश में घटो की राजी मंगता कि दिसे की जो राशम दिदे पजे ए घट वली का ए में घट वली का पेज में कंट्रोल एस को उस दल तक हम मंग सर सो आइटम्स दी सलोड दाने दी ए बी सी डी चेक की लिखल की दसे यूजर रिफ्रेश को मा लोगो ए बी सी डी मंग सर चेक शो वली का کچیر تاسو غواړئ چې تاسو اے بی سی غواړئ اما اے بی سی ز سمال غواړم به سمپل تاسو راشي سمال اے ولیکئ نو دا موږ څه کوي لوور کیس کې موږ څه کوي د لیټرز راځي اے بی سی چې میشه خرد نوشته میشه کله د زرا شمه و دیجا ایرا سمال نوشته کنیم پیج رم کنټرول اس میکنیم و این پیج را ریفرش میکنیم ایره کې ریفرش کنیم اے بی سی سمال چې میشه تبدیل میشه کچیر تاسو غواړئ چې رومنز عدد راوړئ د رومنز عدد د پر رومنز مونږه هغه کې هم مونږ واړه غټ لرو اگر آی کلان را نوشته کنیم باز رومنز عدد کلان می اگر رومنز عدد خرد نوشته کنیم باز خرد می خرد به معنی یعنی دیگه میگه اگر آی را کلان نوشته کنیم باز اپر کیس رومنز می و اگر سمال نوشته کنیم باز لوور کیس رومنز عدد می مثلا دیگه ما آی را کلان نوشته کنیم پیج رم کنټرول اس میکنیم او دا هم زه ریفرش کوم څنګه چې ریفرش کوم هغه رومنز عدد مونږ سره راځي ما صرف سلور آیتمز ما 4 آیتم را گرفتیم و دیگه هر چقدر که باشه رومنز عدد موقع زیاد میشه مثل نمبرز وری هم چی میشه زیاد میشه و دیگه سمال است اگر رومنز عدد مثلا در قسمت آی را خرد نوشته کنیم پیج را کنترل اس میکنیم و این پیج را ریفرش میکنیم از کیبورد F5 پرس کنین این ریفرش میشه یا هم از کیبورد کنترل آر را پرس کنین حالی سوالی است که در قسمت خب نگفته شده مثلا ما میگم که اینی لیست که هستم ای باید start از 2 باید بگیره دیگه ما پس نمبرز میکنیم بای دیفالت نمبر هستا اگر یک نوشته میکنین یا نوشته نمیکنین بای دیفالت این نمبرز هست ایره یک دفعه ریفرش میکنیم من نمبر ها میآیا ما میگم این نمبر باید از 10 start بگیره 10 11 12 13 این رقم باید شوه و در این قسمت دیگه نوشته میکنیم start و دیگه میگم مساوی در डबल कोट वर्ष में हम कि स्टार्ट बाय आज जो बिगिरा स्टार्ट आज बाय आज दो बिगिरा पेज रा कंट्रोल एस में किने मेरे एक दफा रिफ्रेश में किने आज दा स्टार्ट गिरफ्ता शु दा याज दा 12 13 व नेस्टेड हमेशा नेस्टेड बेईमाना مثلا दे नविश्ता में किने के यही बाशा इनी रा मुकम्मल इनी लिस्ट रा ما काफी गिरफ्तम कंट्रोल सी व नेस्टेड مثلا इरमा दे قسمه दे जो पेस्ट में किने دا आइटम में اولی این را هم ریموو کردیم ما یا این باشه و در داخل در لیست را باز دیجا پیست کردیم و این نمبرز که است این را ما ریموو میکنیم و بجای که است دیجا ای بی سی را نوشته کردیم یعنی 4 جواب سوالات که است این رقم هم جور میشه یعنی دیجا این هم سوالش و هم 4 جوابش هر یک که انتخاب میکنیم این رقم هم ایت کده میتونیم आणि मग मेगम की दिगे शम अमुरा का मेट कदा मेदाने मग मेगे नंबर्स क्या असता ई बायत ए बी सी इनी आज स्टार्टिश आज ए बायत बिगिरा स्टार्टेड बायत यानी आले ए में आया ए बी सी में आया निजा मग मेगम की स्टार्ट आज डी बायत बिगिरा आज बी बिगिरा आज एफ बायत बिगिरा होले مثلا आज चंद बायत स्टार्ट बिगिरा लसुन स्टार्ट वक्ती مثلا لا एफ ना खुदा बता तो उस मालूम है कि एफ सुम दे ए बी सी डी ई एफ څومره غشپګ نو دې ځکه په تور ته وای چې سٹارټ د لشپګونه واخلي صرف تاسو به دې ځکه ا لیکي ورته او دلته سٹارټ لشپګونه واخلا
nun all start as ششم حرفش که است F می آید و start هم از F میگیره. همون رقم رومانز عدد است. رومانز اگر ما آی را کلان نوشته کنیم ما بهش میگیم start از 6 بگیره، start دیگه هم از 6 میگیره. و اگر رومانز عدد small باشه smallش هم همون رقم است. کنترل اس رو ریفرش میکنیم همون رقم است. اگر ای را نوشته کنیم پیش را کنترل اس همون رقم است. خب میایم می بود order list. دیگه که است n order list است و n order list ای اخیری است. n order list که است ای هم همون رقم بولتس داره و دیگه میگه order list n order list که است وزی یوول یعنی startش که است یوول است و endش که میکنین slash یوول نوشته میکنین و در داخل هر آیتمش که میگیرین باز li نوشته میشه. li means list و ul means in order list و دیگه میگه by default ای که است small black circles می باشه. اینی small black circles است که اینی by default است. اینی the in order list مثل the order list که بود نمبر بود و این هم یک مثالش و فرقش سمپل است که اینی order list بود. اینی را ما اوکی اینی را ما ریموو میکنیم. کمی میکنیم و دیگه h1 میگیریم و h1 دیگه برش میگم کی چی بود /h1 و دیگه نوشته میکنیم order list control s و دیگه ایرم start چیزارم ریموو میکنیم. by default چی رقم میباشه همون رقم میرم میمانیم control s و ایره هم ریفرش این رقم میباشه. دیگه هم ایره ما کافی میکنیم control c एक हॉरिजॉन्टल लाइन میاریم و دیگه پیست کنیم و ایرا کنترل اس اردویش که است order list است और मैं دیگه نوشته میکنیم که کی است in order list است. صحیح یک in order list شد و دیگه اینی نمبرز که ایرا به خاطر نمبرز آمده که دیگه ol نوشته کردیم دیگه u باید نوشته شد. u means in order और ये by default क्या است bullets में है. میبینین این بولتس آمد و این بولتس را ما چینج میکنیم مثل چیواری آرڈر لیست واری ایرم کی چینج میکنیم همون رقم هستا دیگه میگه یعنی ای که از بای دیفالت این رقم بولتو می آیا و اینی اتریبیوتس داره که ویلیوش اینی چیز هستا یعنی اینی ویلیو ها داره که دیسک هستا سرکل هست سکویر هست و نن هستا. نن با این مانا که ما هیچ نمیخوایم دی چی که هستم دی وبسایت دیگه هم ما می لیست را گرفتیم هم بلیست اینی لیست هستا و دی لیست برش گفتیم که چی کو نن کو برما ایرا که نن کده باز این لیستا شو نمیشم. مثلا اگر ما بهم دیگه نوشته کنیم که تایپش مساوی نن باشه کنترل اس و ایرا اینیا سیر ریفرش میکنیم میبینین ریموو شد. اما رقم از ان آرڈر اگر میکنین دیگه نوشته میکنیم که تایپ مساوی دبل کوت و دیگه میگیم نن کنترل اس میکنیم و ما دا وبسایت دین دو جما ان آرڈر لیست را گرفته بودیم. ان آرڈر لیست چرا ان آرڈر لیست گرفتیم ان آرڈر لیست دو خاطر گرفتیم اینا میبینین اینی که هستا این نمبرزش ریموو نمیشه میبینین ایرا دیگه نن نوشته کردیم اما نن که هستا این نمبرز ریموو نمیشه. Sada bi jak sjećali da namjera liknaus, jak څنګه چې یو دوه درې یو لاین کې مونږ په HTML کې نشو کولای CSS کې کولای شو HTML کې نشو کولای. ته اوس یو لاین کړی مثلا لکه تاسو چې په بل اپ کې جوړ کړو about هغه مونږ کوي چې هغه مخکې ویلي ډیسپلی کې یاد مشي ډیسپلی می وختي سٹارټ کې تاسو ته ویلي ډیسپلی کار دا دی هر هغه چې تاسو سره په بلاک لیول کې بیا قدر ته ان لاین تبدیلی دا زموږ سره اوس بلاک لیول دی مونږ په HTML کې نشو کولای چې دا مونږه ان لاین ته تبدیل کړو چې په یو لاین کې راشي. بیا CSS کې مونږ ورته وایو چې دا ماته په یو لاین کې راکا بیا ته کې تاسو کوی شي الته زه اوس درته ځکه کار نه کوم چې کنفیوز نشي. ډیسپلی ان لاین بلاک ورته ولیکا خپل دا په هغه باندې بدلېږي یا ورته ولیکا ډیسپلی ان لاین ډیسپلی ان لاین چې ورته ولیکي ټول په یو لاین راځي یا که ډیسپلی ان لاین بلاک ورته ولیکي هم په یو ځای راځي. ډیسپلی ان لاین بلاک دواړه سره فرق لري چې کله ورته ورسېدلو بیا مالته په دې باندې خبرې کوو. نو نن چې دی په ان آرډر لیست کې دلته که تاسو وګورئ کنټرول یو زه پریس کوم دلته ما چې دی دلته کې مې یو ویل استفاده کړې دا وګورئ دې کې ما سره چې استفاده شوي دي ما دلته لیست شو دا وګور
یس دلته ګورې ما هم دلته لینکس جوړ کړي همدغه لیست دی ما سره دا ګورې ما دلته کې یو ایل استفاده کړې یو ایل مینز ان آرډر لیست نو دلته هم ما ځکه دا شی کړي دلته مې یعنی مطلب دغه دلته کې دغه یعنی دین ریمو کیږي صحیح ده نو ځکه ما دې ته شی اخستي ما دې ته ویلي دي چې دا یعنی ان آرډر لیست مونږ عمل ته دې وجنه اخستي دي خاصه بهر حال زه دلته راځم زه اوس ورته وایم چې دا ما د ډیسکارډ دا ډیسک چې دا بای ډیفالت دی ښه دلته ګورئ که چېرې تاسو ډیسک ورته ولیکئ یا ونه لیکئ دا هغه ډیفالت ویلیو ده لکه څنګه چې مخکې وه هماغه شان زموږ سره څه کېږي شو کېږي کنټرول ایس هیڅ کوم چینجز زموږ سره په دې کې نه راځي هیڅ کوم چینجز دی نه مې ایره کنترل اس میکنیم کنترل اس خو ایره د کجا نوشته کردیم د آرڈر لیست نوشته کردیم ایره کنترل اس میکنیم و ایره سکرول میکنیم پایین باید این قسمت دیجا باید نوشته شما کنترل وی کنترل اس ایره ریفرش میکنیم اینا مو هیچ کدام چنجز دی نمیه اگر ای باشه یا نباشه ای میشه اگر سرکل نوشته کنیم سرکل میایه سرکل میایه خرد سرکل میایه و ما بینش خالی می باشه این رقم سرکل جور میشه اگر این رقم سرکل میاری سرکل اگر میارین این رقم سرکل نوشته کنین و یا هم سکویر اگر نوشته کنین سکویر میایه کنترل اس ایرم ریفرش میکنیم یعنی سکویر هم آمد دیگه بجای اینی مثل دوارد واری که دوچه شما امیجا رو میارین ده هم امیجا را وردم میتونیم اما امیجا را ما نمیاریم و نه لینک برات کار میکنیم لینک امیجا ای چیزا را باز سی اس اس میخوانیم صحیح است لینک آسان است که لینک را دوچه میارین و بسیار آسان است بازم لینک و چی که است یا د اخر د HTML اخر برات کار میکنیم یا هم د سی اس اس را باز میخوانیم این بود درس امروزی و چیزی که خواندیم این چیزا رو امروز خواندیم که IMG چی است IMG تگ چی است و چی کار میکنه این فهمیدیم و SRC اتریبیوت چی است ALT اتریبیوت چی است ویدیو هایت څه شی دی او څنګه کولای شو ویدیو هایت با یک ایمیج سیٹ کنیم با टेक्स्ट معمول رقم است ویدیو هایت با یک टेक्स्ट سیٹ میکنیم مثلا یک پاراگراف است ویدیو هایت سیٹ میکنیم टेक्स्ट رقم ما یک پاراگراف که ما در رایت بردیم ویدیوش برش خورد کردیم نه همون رقم ویدیو هایت را با टेक्स्ट هم خورد کرده میتونیم دیگه که است اپلود گفتیم که اپلود دو ویلیو داره لیفت و رایت است و دیگه به تفصیل که است اپلود باز ده CSS میخوانیم و دیگه که است لیست را خواندیم که لیست دو نماد است یکیش آرڈر لیست بود و دیگهش هم ان آرڈر لیست که آرڈر لیست که است بای دیفالت نمبر می باشه و ان آرڈر لیست بای دیفالت بولتس می باشه سوال پختن مشکل بس است